قاری القرآن، شیریں بیان، خطیب پاکستان، واعظ خوش الحان، حضرت مولانا محمد مظہر الحق قاسمی صاحب تہاݙے سامݨے خطاب فرمیسن۔ قریب تھیو بھئی، قریب تھیو، شکایت دا موقع نہ ݙیو کہیں۔ الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، لا شريك له ولا وزير له ولا مشير له في الخلق والأمر. ونشهد أن سيدنا ونبينا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور، وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. یا الٰہی تو ہمیں عامل قرآن کر دے، نئے سرے سے مسلمان کو مسلمان کر دے۔ وہ پیغمبر جسے سرتاج رسل کہتے ہیں، اس کی امت کو ذرا تابع فرمان کر دے۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل احترام طلبۂ عظام، برادرانِ اسلام، دوستو، بزرگو، عزیزو، جوانو، اللہ پاک دی پاک کلام وچوں مختصر جیہاں حصہ تلاوت ہے۔ سݨݨ سݨاوݨ توں بعد اللہ پاک اساں سب کوں عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ جامعہ دارالہدیٰ اس علاقے دا مرکزی ادارہ ہے۔ اڄ دا اے پروگرام اس ادارے دا سالانہ پروگرام ہے، دینی، تبلیغی، اصلاحی، قرآنی، روحانی اجتماع ہے۔ اللہ پاک ایندے فیض کوں عام فرماوے۔ اللہ اس مدرسے کوں دن دگنی رات چوگنی ترقی عطا فرماوے۔ اساݙے عزیز جیڑھے محنت کریندے پئن، اللہ انہیں دی محنت کوں قبول فرماوے۔ مدرسے کوں تساں جو ݙیندو، خدمت کریندو، اللہ تہاݙی خدمت قبول فرماوے۔ سالانہ اے کارگزاری، سالانہ رپورٹ تہاکوں اے پیش کریندن۔ ایں سال بھی اپݨی رپورٹ تہاکوں سݨیسن، اپݨی کارگزاری تہاݙے سامݨے رکھیسن۔ اللہ انہیں دے علم، عمل اچ، عمر اچ برکتاں عطا فرماوے۔ اللہ اس ادارے کوں، اس علاقے واسطے مزید اپݨے فیض کوں وسیع کرݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ فرمیندن، یا ایھا الناس، وقت مختصر ہے، علماء کثیر تعداد اچ تشریف گھن آوݨ والے، انہیں دا بیان سݨسو، زیارت کریسو، انشاءاللہ دنیا آخرت دا فائدہ تھیسی۔ چند ڳالھیں میں ایں آیت مبارکہ دی روشنی وچ عرض کریساں، جیڑھی میں تلاوت کیتی ہے۔ چونکہ قرآن دے مدرسے دا جلسہ ہے، ٻچیں دی دستار بندی ہووݨی ہے، عظمت قرآن دے متعلق چند ڳالھیں پیش کریساں، اجازت گھنساں۔ قرآن اللہ دا سب توں وݙا انعام ہے۔ میں آہدا ہونداں، جب بندے کنوں اللہ راضی تھیندے، اوکوں انعام وچ اللہ قرآن عطا کریندے۔ مبارکباد ہے انہیں ٻچیں کوں جنہیں قرآن کوں اپݨے سینے وچ محفوظ کیتے۔ مبارکباد دے قابل ہن انہیں دے والدین۔ حدیث پاک وچ آندے، جیلھے ٻچہ قرآن شریف دا ختم کریندے، فرشتے اوندا منہ چم گھندے۔ آکھو سبحان اللہ۔ سارے آکھو چا۔ محبت نال آکھو چا۔ توتلی زبان نال ٻچہ جیلھے قرآن پڑھݨ شروع کریندے، آغاز کریندے اپݨی تلاوت دا، خود اللہ دی ذات بھی، اللہ دے فرشتے بھی بڑی توجہ نال اوندی کلام کوں سݨدے۔ خوش نصیب ہن او ٻچے جنہیں دا سینہ قرآن دا خزینہ بݨ۔ خوش نصیب ہن او ٻچے جنہیں اپݨے سینے وچ جنت سمیٹ گھدی۔ جیڑھے سینے وچ قرآن دے 30 پارے آ ڳئن، ایویں سمجھے اوں جنت کوں اپݨے سینے وچ سمو ڳئی۔ اللہ ساکوں قرآن دی عظمت نصیب فرماوے، حفاظت نصیب فرماوے، قرآن دی لاج رکھݨ دی توفیق عطا فرماوے۔ قرآن ہر حوالے نال مٹھا ہے۔ آکھو سبحان اللہ۔ ڳڑ کوں جݙو چک مارو، مٹھا۔ قرآن ہی جیرھے پاسوں ݙیکھو مٹھا ہے۔ ہیں؟ چھوٹے ٻچے کوں ہک ٻڈھڑی چا آئی ہے میݙے کولوں، آکھے مولوی صاحب اینکوں دم کریں، کیڑھا چنڳی پاسوں پڑھیں۔ آکھے، ہیں؟ کوئی ہوسی نظریہ اینجھا بھئی قرآن اے وی پاسوں چنڳا ہے، اے وی پاسوں چنڳا ہے۔ قرآن ہر پاسوں چنڳا ہے۔ اللہ اکبر۔ یا ایھا الناس۔ قرآن دعوت ݙیندے۔ اپݨے کوں نہ، بیگانے کوں بھی نہ، دوستیں کوں نہ، دشمنیں کوں بھی نہ۔ یا ایھا الناس، دنیا دے لوگو، ابھے دے ہیوے، لمے دے ہیوے، پوادھی ہیوے، پچادھی ہیوے، چھوٹے ہیوے، پتلے ہیوے، موٹے ہیوے، کالے ہیوے، گورے ہیوے، عربی ہیوے، عجمی ہیوے، وزیر ہیوے، مشیر ہیوے، یا ایھا الناس، لوگو، قد جاءتکم موعظۃ من ربکم، اے قرآن تہاݙے واسطے نصیحت بݨ کے آئے۔ سب توں سوہݨا وعظ اللہ دا قرآن، سب توں سوہݨی نصیحت اللہ دا قرآن، سب توں سوہݨی موعظت اللہ دا قرآن۔ سبحان اللہ۔ ہے نا؟ قرآن جیہاں وعظ نہیں، قرآن جیسا واعظ نہیں، قرآن جتنا نصیحت کریندے، قرآن جتنا اثر رکھیندے، کوئی شے اتنا اثر نہیں رکھیندی جتنا اللہ دا قرآن اثر رکھیندے۔ جی آکھو سبحان اللہ۔ السلام۔ ماشاءاللہ۔ یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم۔ او لوگو، سب توں سوہݨی نصیحت اللہ دا قرآن ہے، سب توں سوہݨا وعظ اللہ دا قرآن ہے۔ اللہ فرمیندن، ذرا یاد کرو، واذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم۔ تساں ہک ݙوجھے دے دشمن ہاوے، ہک ݙوجھے کوں کھاوݨ کوں تیار ہاوے، ہک ݙوجھے دی جان گھنݨ کوں تیار ہاوے۔ میں اللہ نے اپݨی نعمت تہاکوں عطا فرمائی۔ اللہ دا قرآن، آکھو سبحان اللہ۔ قرآن آندا ڳئے، قرآن دی نصیحت دل تے اثر کریندی ڳئی ہے۔ سبحان اللہ۔ واذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم۔ میں اللہ تہاݙے دلیں دے اندر الفت پیدا کریندا ڳیا، محبت پیدا کریندا ڳیا۔ فاصبحتم بنعمتہ اخوانا۔ قرآن ہی ہا جیں دشمنیں کوں بھرا بھرا بݨا۔ سبحان اللہ۔ اچی آکھو چا سبحان اللہ۔ سچو سی؟ قرآن اڄ بھی اوہو اثر رکھیندے۔ قرآن اپݨے اندر اوہا تاثیر رکھیندے جیڑھی 1400 سال پہلے رکھیندا۔ کلام خدا میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ سبحان اللہ۔ او حضرت عمر جیہاں جوان، سبحان اللہ۔ ہیں؟ ݙیکھ تے سہی قرآن دی تاثیر کتنا ہے۔ غصے وچ ہے، دشمنی وچ ہے، تلوار وی نیام کنوں ٻاہر نکلی ودی ہے۔ تلاش وچ ہے، پتہ نہیں کیڑھے جذبات نال بھرپور ہے، لیکن اللہ دا قرآن سݨیس، قرآن دی آواز کنے نال ٹکرائی ہے، کنے دے سوراخیں وچوں اللہ نے او آواز دل تک پہنچائی ہے۔ اکھیں چوں ہنجوں وہا کے آہدے، ما احسن ھذا الکلام واکرمہ۔ لوگو، کتنا حسین کلام ہے، قابل تکریم کلام ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، شان قرآن، شان محمد مصطفیٰ، نعرۂ تکبیر۔ ایں دوران دین دوست، علماء دوست، سردار شاید ہن وی، یہ ہک ساݙی محفل تشریف گھن آئن، سردار عبدالقادر خان کھوسہ صاحب، اساں انہیں کوں دل دی اتھاہ گہرائی نال خوش آمدید آہدے ہیں۔ ماشاءاللہ۔ کل بھی ساکوں سدھارے تے اللہ دے قرآن نے، اڄ بھی ساݙے معاملات سدھرسن تے اللہ دے قرآن دی برکت نال۔ ہائے ہائے۔ ہیں واسطے ساݙا تے سبق ایہو ہے، درس ایہو ہے، وعظ ایہو ہے، قرآن کوں جاہ ݙیو۔ ہیں؟ قرآن کوں جاہ ݙیو، مکان اچ، دکان اچ، نظام اچ، ہیں؟ اپݨی وزارت تے صدارت اچ قرآن کوں جاہ ݙیو، قرآن اوسی تاں برکت ہوسی۔ ساݙا ماحول سدھرسی اللہ دے قرآن دی برکت نال، ساݙا علاقہ سنورسی اللہ دے قرآن دی برکت نال، دشمنیاں محبت اچ تبدیل تھیسن اللہ دے قرآن دی برکت نال۔ قرآن کل بھی مؤثر ہا، قرآن اڄ بھی مؤثر ہے، قرآن کل بھی علاج ہا، قرآن اڄ بھی علاج ہے، قرآن کل بھی نسخۂ شفا ہا، قرآن اڄ بھی نسخۂ شفا ہے۔ اللہ، اللہ ساکوں سچی محبت نصیب فرمائے۔ زینوا منازلکم، او لوگو، اپݨے گھریں کوں سنوارو۔ کیویں سنورسن؟ فرمایا، بالصلاۃ وتلاوۃ القرآن، عبادت نال، اللہ دے قرآن دی تلاوت نال۔ بے عیب لا ریب کتاب جو ہے، اونویں محفوظ ہے جیویں 1400 سال پہلے محفوظ۔ نہ ایندی زبر اچ شک ہے، نہ ایندی زیر اچ شک ہے، نہ ایندی پیش اچ شک ہے، نہ ایندی شد مد اچ شک ہے، نہ حرکات سکنات اچ شک ہے۔ اللہ دی قسم، اونویں محفوظ ہے جیویں لوح محفوظ توں محفوظ آئے، اڄ تک اونویں محفوظ ہے۔ اللہ اکبر۔ اللہ فرمیندن، انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ نازل بھی میں اللہ کریم کیتے، ایندی حفاظت بھی میں اللہ کریم کریساں۔ اے ورقیں دا محتاج نہیں، اے اپݨی حفاظت اچ صفحیں دا محتاج نہیں، اے اپݨی حفاظت اچ کہیں گتے دا محتاج نہیں، اپݨی حفاظت اچ کہیں تحریر دا محتاج نہیں۔ گتیں وچ وی محفوظ تھیسی، ورقیں وچ وی محفوظ تھیسی، صفحیں وچ وی محفوظ تھیسی۔ اللہ فرمیندن، ورقے نہ ہوسن، گتے نہ ہوسن، صفحات نہ ہوسن، چمڑے نہ ہوسن، بل ہو آیات بینات فی صدور الذین اوتوا العلم۔ میں اللہ انہیں کوں چھوٹے چھوٹے بچے دے سینے وچ محفوظ کر چھوڑیساں۔ نہ ہو ممتاز کیوں اسلام دنیا بھر کے دینوں میں، نہ ہو ممتاز کیوں اسلام دنیا بھر کے دینوں میں، وہاں مذہب کتابوں میں، یہاں قرآن سینوں میں۔ سبحان اللہ۔ اندھے قرآن دے حافظ، ہیں؟ چھوٹے چھوٹے معصوم ٻچے قرآن دے حافظ، 7 سال دا ٻچہ قرآن دا حافظ، 9 سال دی ٻچی ہے قرآن دی حافظہ ہے۔ سبحان اللہ، قرآن دا معجزہ نہیں تاں کیا ہے؟ اللہ دی قسم، چھوٹے قرآن دے حافظ، وݙے قرآن دے حافظ، ٻڈھڑے قرآن دے حافظ، مرد قرآن دے حافظ، عورتاں قرآن دیاں حافظہ۔ اللہ اکبر، اکھیں آلے قرآن دے حافظ، اندھے قرآن دے حافظ۔ اکھیں آلے کوں قرآن اتنا پکا نہیں ہوندا جتنا اندھے کوں قرآن پکا ہے۔ سبحان اللہ۔ اے ولا ای بھلسی، ایکوں متشابہ لڳسن، اے اٹکسی۔ آؤ ہک نابینا قرآن دا حافظ ٻلہاؤ، اللہ دی قسم پڑھسی ویندا، فر فر ایویں جیویں تسبیح دا داݨہ ڈھاندے ویندا، قرآن تہاکوں سݨیسی ویندا، 7 گھنٹے دے اندر قرآن دا حافظ قرآن سارا سݨائی ویندا۔ قرآن دا محافظ، ہولے ہولے الاؤ، قرآن دا محافظ، ٻولو۔ قرآن دا محافظ اللہ ہے۔ اللہ فرمیندے نے، میری کلام ہے، کلام اللہ، کلام اللہ، اللہ بھی رہݨے، اللہ دی کلام بھی رہݨی ہے۔ نہ اللہ تے زوال ہے، نہ اللہ دی کلام تے زوال ہے۔ جیں اللہ نال محبت کیتی ہے، اللہ نے اوکوں ہی محبوب بݨا چھوڑے۔ جیں اللہ دے قرآن نال محبت کیتی ہے، اللہ نے اوکوں ہی محبوب بݨا چھوڑے۔ حافظ قرآن ہے تے اونکوں محبت نال مصافحہ چا کیتی، محبت نال مسکرا کے اونکوں جاہ چا ݙتی ہے۔ اللہ فرمیندن، میں، اللہ اکبر، ہوندے سر تے ہتھ چا پھیرئی تے جتنا وال ہوندے تیرے ہتھ دے تلے آئن، ہک ہک وال دے بدلے تیرا ہک ہک گناہ، ہک ہک نیکی عطا کر چھوڑے۔ اللہ ساکوں سچی محبت نصیب فرمائے، قرآن دا سچا عشق نصیب فرمائے۔ اقرأ، آ قرآن پڑھ تے جنت دے درجے چڑھدا ونڄ۔ آکھو سبحان اللہ۔ أین الحفاظ، حافظ کتھن؟ آؤ حافظو، میں اللہ نے تہاݙے واسطے پاسپورٹ رکھے ہوئے ہن، ویزے لاؤ، ویزے۔ سبحان اللہ۔ اللہ سئیاں کیندے ویزے لاؤں؟ فرمایا، او جیڑھے تہاݙے رشتے دار جہنم دا ٻل بݨے کھڑن، جنہیں واسطے جہنم دے فیصلے تھی ڳئن، اے 10 پاسپورٹ میں ہک حافظ قرآن کوں ݙیندا پیاں، اختیار پیا ݙینداں۔ اللہ اکبر، ویزا لیندا ونڄے، جہنم وچوں کڈھ کے ہنیں کوں جنت بھیجیندا ونڄے۔ میں تے اللہ دی قسم، ایہا ہک فضیلت ہی اینجھی ہے جو بندہ اپݨی جان قربان کر ݙے۔ جا جا تے ایہو وعظ کرینداں، لوگو حافظ بݨو، حافظ نوے بݨ سڳے، اپݨے ٻچے کوں قرآن دا حافظ بݨاؤ۔ ٻچے کوں حافظ قرآن نوے بݨا سڳیا، پوترے کوں قرآن دا حافظ بݨا، ݙوہترے کوں قرآن دا حافظ بݨا، خاندان وچوں قرآن دا کہیں کوں حافظ بݨا۔ نہیں کوئی بندہ اینجھا ملدا، ونڄ جامعہ دارالہدیٰ لاڈن دے اندر قاری عتیق الرحمن نال رابطہ کر۔ اللہ اکبر، کوئی ٻچہ ساݙے ذمے لا ݙے، اساں سارا خرچہ کریسوں، اساں ایندے اتے سارا خرچ کریسوں۔ اول توں گھن کے آخر تک، نورانی قاعدے توں گھن کے آخر تک، الف با توں گھن کے آخر تک، الحمد دی الف توں گھن کے والناس دی سین تک، جے تک اے مکمل نہیں کریندا، سارا خرچ اساں کریسوں۔ ایں ٻچے کوں حافظ بݨا، قرآن دا قاری بݨا، کل جنت جو ویندا پیا ہووے، میݙا ہتھ پکڑ کے میکوں نال گھدی۔ اللہ دے نبی دا فرمان سچا ہے۔ ہک حافظ کوں 10 پاسپورٹ۔ اللہ اکبر۔ اللہ ساکوں سچی محبت نصیب فرمائے۔ اللہ دے سوہݨے نبی فرمیندے، لوگو، ہر قوم واسطے، ہر امت واسطے، ہر برادری واسطے کوئی شے اینجھی ہوندی ہے جیندے اتے او فخر کریندے۔ کہیں کوں کوٹھی تے ناز ہے، کہیں کوں بنگلے تے ناز ہے، کہیں کوں مربعے تے ناز ہے، کہیں کوں اپݨی صدارت تے ناز ہے، کہیں کوں اپݨی وزارت تے ناز ہے، کہیں کوں اپݨی سلطنت تے ناز ہے، کہیں کوں کوں اپݨی حکومت تے ناز ہے، کہیں کوں اپݨی دولت تے ناز ہے۔ اللہ دے سوہݨے نبی، رحمت دو عالم پیغمبر، فخر دو عالم پیغمبر، شفیع المذنبین پیغمبر، رحمت للعالمین پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمیندن، لوگو، جیڑھی شے میݙی امت واسطے باعث فخر ہے، او بنگلہ نہیں، او کوٹھی نہیں، او مکان نہیں، او دولت نہیں، او عہدہ نہیں، او سلطنت نہیں، او صدارت نہیں، او وزارت نہیں۔ جیڑھی شے تے بندہ فخر کرے، او اللہ دا قرآن ہے۔ ایکوں پڑھاوے فخر کرے، ایکوں پڑھے فخر کرے، حافظ حفظ تے فخر کرے، قاری بݨ ڳئے اپݨے قاری ہووݨ تے فخر کرے، پڑھدا پئے پڑھݨ تے فخر کرے، پڑھیندا پئے اپݨے پڑھاوݨ تے فخر کرے۔ اگر کوئی ٻچہ، اللہ اکبر، ابا مدرسے پہنچائے، کہیں ٻچے دے پڑھاوݨ تے فخر کرے۔ او لوگو، میری امت واسطے جیڑھی شے باعث فخر ہے، او اللہ دا قرآن ہے۔ پڑھاوݨ بھی، پڑھݨ بھی، ݙیکھݨ بھی، سݨݨ بھی، سݨاوݨ بھی باعث فخر۔ سبحان اللہ۔ ہیں؟ اچھا۔ زندہ باد، زندہ باد۔ اللہ اکبر۔ ساݙے سردار صاحب نے اسلام آباد دا سفر کرݨے۔ ٻچے کتھے؟ ٻچے کتھے؟ ساݙے ٻالیں دی حوصلہ افزائی واسطے تشریف گھن آئن، اساں انہیں دے بے حد مشکور ہیں، تاکہ انہیں جلدی سفر کرݨے، ٻالیں دی حوصلہ افزائی کریسن، انہیں کوں کجھ لباس پویسن، جبے پویسن۔ اللہ جزائے خیر عطا فرماوے۔ انہیں ٻالیں نے دراسات دینیہ the course مکمل کیتے، ماشاءاللہ۔ تو سارے آکھو جا بھئی سبحان اللہ، محبت نال آکھو جا سبحان اللہ۔ حافظ محمد ذوالقرنین صاحب، حافظ محمد قاری ارشد صاحب، مولوی محمد محسن صاحب۔ قاری صاحب تے جبے ہی سوہݨے سوہݨے ٻولے۔ اللہ جزائے خیر عطا فرمائے، بہت مہربانی۔ تشریف گھنو، اڳوں اڳوں تھیو، ٻال، چھوٹے ٻال پچھوں لڳے ونڄو، وݙے نوجوان بزرگ حضرات سارے اڳوں تشریف گھنو۔ محبت نال آکھو بھئی سبحان اللہ۔ انہیں کوں ݙیکھ تے تہاکوں خوشی تھئی ہے؟ ہیں، جیڑھے خوش ٻیٹھے ہو آکھو سبحان اللہ۔ محبت نال آکھو جا سبحان اللہ۔ ہیں؟ ایہو سبق ہے، ایہو پیغام ہے۔ قرآن نال یاری لیسو، اللہ تہاݙی زندگی خوشبودار بݨیسی۔ ہیں؟ اللہ تہاݙی قبر آخرت خوشبودار بݨیسی۔ اللہ اکبر۔ يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور۔ میں اللہ نے قرآن کوں وعظ بݨائے، میں اللہ نے قرآن کوں بیماریاں، دل دیاں بیماریاں، سینے دے بیماریاں واسطے میں اللہ شفا بݨائے۔ نسخہ شفا اللہ دا قرآن۔ حضرت مولانا گنگوہی رحمۃ اللہ علیہ نے ہک واقعہ لکھے۔ اللہ اکبر۔ فرمیندن، ہک بندہ بیمار تھی ڳیا، کئی ݙیہاڑیں دے بعد ڈاکٹریں کنوں ونڄ کے اپݨی تشخیص کرائی ہے، انہاں آکھیا انہیں کوں کینسر تھی ڳئے، جیڑھا لا علاج۔ گھر والی اوندی نیک ہئی، صبح و شام اللہ دا قرآن پڑھدی ہئی، اور اوں جوان کوں کاوڑ لڳدی۔ کئی کئی ہوندے نے جے۔ ہیں؟ اللہ نہ بݨاوے کہیں کوں قرآن کنے کاوڑ۔ لک لک تے قرآن پڑھے۔ رات کوں ول آئے تے منہ لٹکائی ودے، بس میں تاں مردا ہوں، میکوں تے ڈاکٹریں لا علاج کر چھوڑ، میں تاں ختم۔ گھر والی اوندی آکھݨ لڳی، اگر توں ٹھیک تھی ونڄیں، میں تیکوں ہک تعویذ پڑھ پڑھ کے نسخہ میݙے کولوں ہے ہک، میں اوہا پڑھ پڑھ کے تیݙے اتے دم کریساں، تیکوں اوندا پاݨی پلیساں، پاݨی تے دم کر کے اگر توں ٹھیک تھی ویسیں، ول قرآن پڑھسیں؟ آکھو سبحان اللہ۔ نماز پڑھسیں؟ علماء لکھدن، 21 ڄہاڑے اوں گھر والی نے سورۃ فاتحہ پڑھی، آیات شفا پڑھ پڑھ کے پاݨی تے دم کیتے، اپݨے گھر والے تے دم کیتے۔ 21 ڄہاڑیں دے بعد ولا تشخیص کرائیس، انہاں کہ تیکوں کجھ ہے ہی کائنی۔ اچی آکھو سبحان اللہ۔ نبی سئیں دا فرمان بھی سچا، مذہب اسلام بھی سچا، اللہ دا قرآن بھی سچا۔ سبحان اللہ۔ یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ مومنین واسطے رحمت، ہدایت ہے، اے رہبر تے رہنما ہے۔ شاید اڳے میں تہاکوں سݨایا ہووے، حضرت مولانا شمس الحق افغانی رحمۃ اللہ علیہ لکھدن، دارالعلوم دیوبند اچ ہک معصوم ٻچہ پٹھاݨ گھن آئے افغانستان اچوں، آکھے استاد جی اساں گھن آئے، او ݙوجھے تریجھے ملک اچوں، ایں ٻچے کوں قرآن دا حافظ بݨا۔ ہیں؟ ہݨ اے ڈبیاں شبیاں تاں کائنا ہوندیاں ہن، بندے سفر کریندے ہن۔ 3 مہینے او سفر کر کر کے پہنچے شودے اتھاں۔ مدرسے وچ ٻال کوں داخل کیتو نے، بلا داخل کر کے لڳے ڳئے۔ ٻال ہݨ پڑھݨ شروع کر۔ بسم اللہ، ہیندی بسم اللہ اچ ہی برکت ہے۔ ہیں؟ اچی آکھو سبحان اللہ۔ بسم اللہ، اللہ ساکوں نصیب فرماوے۔ اللہ فرمیندن ہر سوہݨا کم جیلے ہی شروع کرو، بسم اللہ پڑھی۔ اے ہک یاد آ ڳئی ہے، وت ہک حضرت گنگوہی دی ڳالھ فرمائے نے، ہک عورت ہئی جیڑھا کم کرے ہا بسم اللہ، اٹا گوندے ہا بسم اللہ، بھاڄی پکاوے ہا بسم اللہ، پاݨی پیوے ہا بسم اللہ، ہیں ٻالیں دے اڳوں روٹی رکھے ہا بسم اللہ، گھر والے دے اڳوں روٹی رکھے ہا بسم اللہ۔ ہیں؟ ہوندی ہے نا عادت کہیں کوں، جیویں عادت بݨی کھڑی ہے کہیں کنے بندے کوں، ہر ڳالھ تے مندا، ہر ڳالھ تے مندا، ہر ڳالھ تے کوئی نہ کوئی مندا۔ او تونسوی صاحب آہدن، ماچس دی تیلی جو ٻاری ہے، او نہیں ٻلی، ماچس دی ماں کوں مندا۔ ہیں؟ پتہ نہیں ماچس دی ماں کوں۔ اللہ کرے، ہیں؟ میݙیاں بھیݨیں ہوون، تہاݙیاں بھیݨیں ہوون، میری ہوون، زبان تے اللہ دا نام ہو۔ ہیں؟ بسم اللہ ہو۔ اللہ اکبر۔ او گھر والا اوندا آکھے، کیا ہے ہر ویلے بسم اللہ، بسم اللہ؟ آکھے، بسم اللہ دی بڑی برکت۔ منافق نامرادا۔ ہیں؟ اوں کشے ݙتی اونکوں تھیلی، اشرفیں دی تھیلی ہئی، درہم دینار دی تھیلی ہئی۔ آکھے، اینکوں لکا تے رکھ چا، ولا جیلے میکوں ضرورت پوسی میں گھنساں۔ گھر والے کوں ݙیوی، شے بھی میں حفاظت رکھا۔ اوں لکا کے رکھی، اوں ݙیہدا کھڑے کیڑھی جا تے لکیندے۔ جیڑھی جا تے لکا کے رکھے، شام کوں اتھوں چا کے اتھیں گھر دے وچ کھوہ ہا، کھوہ وچ ولا سٹے۔ میں ہݨ کنے پچھساں۔ کئی کئی بندے ذالیں کوں کٹݨ، جھیڑے لاوݨ دے بہانے ڳولیندے ودے۔ ہیں؟ ݙوجھا ڄہاڑا، تریجھا ڄہاڑا جو تھیا، آکھے، او تھیلی کتھاں ہے؟ آکھے، میں اتھاں رکھی ہامی، ہݨے چا۔ اتھاں ہی پہنچی۔ او جا کھولیس، تے آہدی ہے، بسم اللہ۔ ہیں؟ او جا کوں ڳولݨ واسطے، کھولݨ واسطے بسم اللہ جو پڑھی۔ ہیں نیت نال جیڑھے ٹری ہے نا، اللہ فرمائے، جبریل، جی رب جلیل، کھوہ دے اندر ڳئی پئی ہے او تھیلی، جلدی ونڄ، جلدی ونڄ، او تھیلی کھوہ چوں اٹھا کے ہوں جاہ تے رکھ آ جتھائیں مائی او رکھی ہئی۔ ایندے پہنچݨ کنوں پہلے تھیلی اتھائیں پہنچی ہے۔ جا کھولی اس، بسم اللہ پڑھ کے او تھیلی چا آئی ہے، جوان ݙیہدا کھڑے۔ تھیلی وی تاں اوہے، اشرفیاں اوہے ہن، دینار اوہے ہن، میں تاں کھوہ اچ سٹ آیا ہمی، اے اتھوں کتھوں نکل آئی ہے؟ آکھݨ لڳی، تیݙا اپݨا کم ہے، اے ساری بسم اللہ دی برکت۔ سبحان اللہ۔ ہیں؟ اللہ ساکوں یقین نصیب فرماوے، اللہ ایمان نصیب فرماوے۔ ٻال پڑھݨ شروع کیتے، پڑھدے پڑھدے ستواں اٹھواں سپارہ پڑھدا پیا ہا، ٻال فوت تھی۔ ہیں؟ او ولا اڳے ڈبے شبے تے کہنا ہن، پچھے انہیں ولا خط بھیجا، تار بھیجو نے والدین دو۔ 3 مہینے تے اوکوں لڳ ڳئن ویندے ویندے۔ ول انہیں تیاری کیتی ہے، وت انہیں کوں آندے آندے 3 مہینے لڳ ڳئن۔ 3 مہینے دے بعد مدرسے آن پہنچن۔ رات کوں ٹکن، مدرسے والے بڑی تواضع کیتی ہے، اکرام احترام کیتا۔ ساݙے ٻال دی ساکوں قبر تے ݙکھاؤ کتھاں ہے۔ مدرسے والے کفن دفن کر کے اونکوں مدرسے دے قبرستان وچ ہی دفن کیتا۔ پہنچ ڳئے، فاتحہ پڑھی نے، واپس ول آئے۔ پٹھاݨ ہن، مہتمم صاحب کوں آکھے نے، اساں جیلے اتھوں گھروں ٹرے ہیں نا، تہاݙی اطلاع آئی ہے، اساں ساری برادری ساری کٹھی تھئی ہے، اساں میٹنگ کیتی سے، مشورہ کیتے سے۔ ہاں؟ تے مشورہ سارا جیڑھا پاس تھئے، طے تھئے، او ہا ٻچے دی قبر کھلا ہے، ولا اونکوں گھن آوائے، اساں اپݨے قبرستان وچ دفن کریسوں۔ ہیں؟ 6 مہینے تھی ڳئے۔ مہتمم صاحب فرمیندن، بڑی عجیب ڳالھ کیتی ہے، بھئی اساں سمجھائے سے اللہ دے بندے، بہترین قبرستان ہے، شیخ الحدیث دفن ہن، شیخ التفسیر دفن ہن، ہیں؟ حفاظ، قراء، علماء، صلحاء، صبح و شام قال اللہ، قال الرسول دیاں آوازاں لڳدیاں پئن۔ تساں اتھوں گھن ویندے ہو کوئی ٻی قبرستان وچ۔ سمجھایا انہیں، سمجھایا۔ ایویں نہ کرو۔ انہاں آکھے، کو، اساں گھن ویسوں۔ اساں تاں فیصلہ کر آئے ہیں برادری۔ ہیں؟ حضرت مولانا شمس الحق افغانی رحمۃ اللہ علیہ پٹھاݨ استاد ہن، مدرسے پڑھیندے ہن۔ مہتمم صاحب پچھے پٹھاݨیں کوں پٹھاݨ توں بھیڄا۔ تساں سمجھاؤ، ساݙی ٻولی دی انہیں کوں سمجھ نہیں آندی۔ انہیں سمجھایا۔ او فرمیندن، اساں سمجھایا، سمجھایا، انہیں کوں سمجھایا۔ جیلے اپݨی تقریر ساری اساں جھاڑ گھدی، ولا انہیں کنے پچھیو سے وے کشے سمجھ آئی ہے؟ انہاں آکھے، کو، ساکوں کشے سمجھ نہیں، اساݙی قبر کھولو، اساں ٻال کوں گھن ویسوں۔ نہیں منیندے؟ ہیں، کئی کئی بندے ہوندن نا، بس نہیں، سوئی اڑ ڳئی ہے، جتھاں اڑ ڳئی۔ اللہ اکبر۔ اجازت مل ڳئی، کھولو بھئی قبر، کیا کروں ہݨ، نہیں جو میں۔ قبر کھولݨ دی اجازت مل ڳئی۔ کہی کدال چا کے قبر پئے کھلیندن، قبر دی مٹی ہٹدی اندی ہے۔ ایݙوں اللہ دے ولی دعا پئے کریندن، اللہ سئیاں، قرآن دا ٻچہ، قرآن دا حافظ ٻچہ ہا، دنیا توں قرآن پڑھدے پڑھدے رخصت تھئے۔ قرآن دی لاج رکھی، مدرسے دی لاج رکھی۔ اللہ اکبر۔ او ݙیکھ اتھاں پہنچ ڳئن، علماء بھی ہن، صلحاء بھی ہن، مدرس بھی ہن، محدث بھی ہن۔ اللہ اکبر، قبر کھلدی آئی ہے۔ اللہ اکبر، علماء دے دل دی دھڑکن تیز ہے۔ اللہ سئیاں مہربانی والا معاملہ فرماویں، اللہ توں رحم والا معاملہ فرماویں، اللہ توں کرم والا معاملہ فرماویں۔ اللہ اکبر، قبر کھلدی پئی ہے، ݙلھ نکلدے پئن۔ ہیں منظر کوں ہر کوئی ݙیہدے، علماء ݙیہدن، صلحاء ݙیہدن، طلباء ݙیہدن، مدرسے دیاں دیواراں ݙیہدن، مدرسے دے دیواریں دیاں سلھاں ݙیہدن، درخت ݙیہدن، درختیں دے پتے ݙیہدن، آسمان ݙیہدے، آسمان دے ستارے ݙیہدن۔ اللہ اکبر، اللہ سئیاں مہربانی والا معاملہ فرماویں۔ حضرت مولانا شمس الحق افغانی رحمت اللہ علیہ لکھدن، لوگو، میݙے اکھیں دا مشاہدہ ہے، میݙے اپݨے اکھیں دا نظارہ ہے۔ اللہ اکبر، سݨی سݨائی ڳالھ نہیں، میں اپݨی اکھیں نال ݙٹھے، قبر دی سامی کھلدی آئی ہے، ݙلھ نکلدے آئن۔ جیلے قبر دے قریب، میت دے قریب پہنچن، اللہ ڄاݨے گھڑے رکھے ہوئے ہن، اللہ ڄاݨے کوئی سلیپاں رکھیاں ہوئیاں ہن۔ جیڑھے ویلے او ہٹائے نے، اللہ اکبر، ٻال دی میت اونویں محفوظ ہے۔ 8 سال، 7 سال دا ٻچہ ہے، اوندا جسم سلامت ہے۔ نہ، نہ، جسم سلامت نہیں، 6 مہینے گزر ڳئے، اوندا کفن بھی سلامت ہے۔ اتھائیں نہیں ڳالھ مکی، جیلے سلیپاں ہٹائے نے، اوندے جسم وچوں بھی خوشبو ہے، اوندے کفن وچوں بھی خوشبو ہے، اوں ٻچے دے بدن وچوں بھی خوشبو ہے، ہتھیں وچوں خوشبو، پیریں وچوں خوشبو، اوندے اکھیں وچوں خوشبو، اوندے رخساریں توں خوشبو، اوندے متھے توں خوشبو، اوندے والیں توں خوشبو۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، شان محمد مصطفیٰ، شان صحابہ، شان قرآن، علماء حق، علماء دیوبند۔ اللہ اکبر۔ اللہ دے سوہݨے نبی فرمائے، جیلے قرآن دا حافظ قبر دے حوالے تھیندے، اللہ قبر دی مٹی کوں حکم ݙیندن، خبردار، ایندے جسم کوں نہ کھاویں، ایندے سینے وچ میں اللہ دا کلام محفوظ ہے۔ ایندے سینے وچ میں اللہ دا کلام محفوظ ہے۔ قبر دی مٹی آہدی ہے، اللہ سئیاں، میں ایندی کیویں بے اکرامی کریساں جیندے سینے وچ تیرا قرآن محفوظ ہے۔ قرآن نال محبت کریں، قرآن نال یاری لاویں، قرآن دی ڈگری تے فخر کریں، بے شک بی ٹی بݨاویں، بے شک سی ٹی بݨاویں، ساریاں ڈگریاں کراویں، لیکن قرآن آلی ڈگری نال محبت کریں۔ قرآن آلی ڈگری تیکوں دنیا تے ہی کم ݙیسی، قرآن دی ڈگری تیکوں قبر اچ ہی کم ݙیسی، قرآن دی ڈگری تیکوں حشر اچ ہی کم ݙیسی۔ سبحان اللہ۔ اچی آکھو چا سبحان اللہ۔ سارے آکھو سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ میݙا تصور، میݙا تخیل آہدے دیوبندی قبر کھلی ہوسی، ٻچے دی جسم اچوں خوشبو، بدن اچوں خوشبو، اوندے کفن اچوں خوشبو، اوندی قبر دی مٹی اچوں خوشبو، ہک ہک ڈلھ توں خوشبو۔ اللہ اکبر۔ ایکوں سارے ݙیکھݨ والے، مدرسے دیاں سلھاں ݙیکھݨ والیاں، آسمان دے تارے ݙیکھݨ والے، اللہ اکبر، درختیں دے پتے ݙیکھݨ والے، زمین دے ذرے ݙیکھݨ والے، میݙا تصور، میݙا تخیل آہدے لوگو، زمین دے ذرے بھی آہدے ہوسن، آسمان دے ستارے بھی آہدے ہوسن، درختیں دے پتے بھی آہدے ہوسن، مدرسے دیاں دیواراں بھی آہدیاں ہوسن، قبر دا ہک ہک ڈلھ آہدا ہوسی، زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ اچی آکھو سبحان اللہ۔ پڑھو ہاں سارے اڄ مل کے، زمیں، خوش تھی کے پڑھو، جیڑھے ناشتہ کیتی ودو، کلتھوں دے بکھے بالکل نہ پڑھا۔ زمیں میلی، زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ قرآن نال یاری لا، قرآن دے مدرسے نال یاری لا، قرآن نال یاری پکی کر، اللہ نال تیری یاری پکی تھیسی۔ جب اللہ نال تیری یاری پکی تھیسی، تیرا کفن بھی خوشبودار ہوسی، تیرا بدن بھی خوشبودار ہوسی۔ القبر روضۃ من ریاض الجنۃ۔ او لوگو، قبر جنت دے باغیں وچوں ہک باغ ہے۔ اللہ اکبر۔ جے قبر کوں جنت دا باغ بݨاوݨا چاہندیں، قرآن نال محبت کر، قرآن تے عمل کر، قرآن کوں پکا کریسیں، حافظ سݙیسیں، قرآن دے اتے عمل کریسیں تاں ولی اللہ۔ اللہ ساکوں سچی محبت نصیب فرما، سچا عشق نصیب فرما۔ قبر دی مٹی نہیں، میں تاں اللہ دے نبی دا فرمان پڑھے۔ اللہ دی قسم، جیڑھے سینے وچ اللہ دا قرآن محفوظ ہے، جیڑھے سینے وچ اللہ دے قرآن دے 30 سپارے آ ڳئے، جہنم دی بھا ہی ایندے اتے اثر نہیں کریندی۔ دنیا دی بھا تاں اپݨی جاہ تے رہ ڳئی، جہنم دی بھا ایندے اتے اثر نہیں کریندی۔ جیڑھے سینے وچ قرآن محفوظ ہے، نہیں تھی سڳدا جو اللہ سینے کوں محفوظ کرے تے باقی جسم کوں بھا اچ سٹے۔ جیویں سینہ محفوظ راہسی، حافظ قرآن دا باقی جسم بھی بھا کنوں محفوظ راہسی۔ فخر کر، ٻچے کوں قرآن پڑھائی تاں فخر کر۔ سبحان اللہ۔ اللہ سچی محبت نصیب فرمائے۔ شیخ عبدالحدیث محدث دہلوی رحمت اللہ علیہ کھڑن دہلی دے چوک، ہک پادری ہے کتاب چا کے سادہ لوح مسلمانیں کوں ورغلائی کھڑے، لوگو اے ݙیکھو تہاݙے مدرسے چوں، ہیں تساں اپݨے مدرسے چوں کتاب گھن آؤ، میں اپݨے مدرسے دی کتاب چا آیاں۔ ہیں؟ انجیل، میں ایکوں سٹینداں بھا اچ۔ اڄ پتہ لڳسی سچا کون ہے، جھوٹا کون ہے۔ ہیں؟ تے اے ایویں ول تماشا جتھاں ہووے نا، ول اساں کٹھے جلدی تھی ویندے ہیں۔ ایویں نا؟ ہک بھولݨی والا، ہک بھولݨی گھن آندے، ڈگ ڈگی وڄیندے۔ ایویں چوک اچ کھڑ تھیوے، لحظے دے بعد ݙیکھو، مجمع ݙکھاؤ، جمع غفیر۔ ہیں؟ کیا کرݨ آئے کھڑے؟ آکھے باندری دا تماشا ݙیکھو۔ ہاں، سرکس لڳی پئی ہے، سرکس۔ اللہ اکبر۔ چیلنج کھڑا کریندے، چیلنج۔ سچی کتاب ہے ساݙی، تساں گھن آؤ جو تہاݙی سچی کتاب ہے تاں۔ ہیں؟ او مولانا صاحبان نال کوئی تعلق رکھݨ والا ہک دیہاتی بندہ اٹھیا، جلدی جلدی ڳیا مدرسے۔ حضرت مولانا عبدالعزیز محدث دہلوی رحمۃ اللہ علیہ سبق ٻیٹھے پڑھیندن۔ آکھیا، حضرت تساں سبق ٻیٹھے پڑھیندو تے اتھاں پادری چیلنج کھڑا کریندے۔ کیا آہدے؟ آہدے تہاݙی کتاب سچی ہے تاں گھنو۔ اپݨی کتاب چاتی کھڑے، آہدے کیویں سٹیندا بھا اچ؟ تساں سٹو اپݨی کتاب بھا اچ۔ پتہ لڳ ویسی اڄ۔ اڄ نکھیڑا تھیسی حق تے باطل دا، سچ تے جھوٹ دا۔ شاہ صاحب سبق بند کیتا، فرمایا، جلدی ونڄ، بھن جلدی ونڄ، اوکوں آکھ ساݙا عالم آندا پئے۔ آکھو سبحان اللہ۔ ہیں؟ جلدی ونڄ، آکھ تیرا چیلنج منظور ہے، چیلنج تیرا قبول ہے، ساݙا عالم آندا پئے، تیرے نال مناظرہ کریسی۔ ایں واسطے میں آہدا ہوندا، لوگو، مدرسے دی قدر کرو، مدرسے والے دی قدر کرو، اللہ دی قسم، علماء دی قدر کرو۔ کل بھی تہاݙے ایمان دے محافظ ہن تاں ایہے ہن، اڄ بھی تہاݙے ایمان تے پہرا پئے ݙیندن تاں ایہے علماء تے صلحاء تے دین دے مدرسے۔ قدر کرو، قدر کرو۔ اے تاں پتہ ہوں ویلے لڳسی نا جیلے اکھ نٹیسی۔ حضرت شاہ صاحب پہنچے، قرآن کوں سینے نال لایا نے، آکھو سبحان اللہ۔ مدرسے چوں قرآن چا کے ٹر پئے۔ جم غفیر ہے، مجمع ہے۔ ہیں؟ مسلمان بھی ہن، ہندو بھی ہن، سکھ بھی ہن، سارے تماش بین۔ جی سئیں، کیا مناظرہ ہے؟ کتاب چاتی کھڑے، آہدے میں ایکوں سٹینداں بھا اچ، تساں سٹو اپݨی کتاب کوں بھا اچ۔ شاہ صاحب فرمایا، تیرا چیلنج منظور ہے، ݙیکھ کتاب میں چا آیاں۔ سبحان اللہ۔ لیکن میں اتنا بھولا بھالا نمی جو قرآن کوں ایویں بھا اچ چا سٹاں۔ میں اتنا بے ادب بھی نمی جو قرآن کوں بھا اچ چا سٹاں۔ اللہ قرآن دی بے ادبی کنوں بچاوے، گستاخی کنوں بچاوے۔ تیرا چیلنج میکوں منظور ہے، لیکن پادری صاحبا، تھوڑا جیہا میں ایندے اندر ترمیم کرینداں۔ میں کتاب کوں بھا اچ نمی سٹیندا، توں ایں کتاب کوں بھا اچ نہ سٹ۔ اے ݙیکھ، میݙی سچی کتاب ہے، میں ایکوں اپݨے مدرسے تے مسجد اچ چا آیاں، میں ایکوں اپݨے سینے نال لینداں۔ توں جیڑھی کتاب چاتی کھڑیں، تیرے عقیدے دے مطابق اے سچی کتاب ہے، سٹ ایکوں توں ہی اپݨے سینے نال ٻدھ کے۔ اللہ اکبر، کتاباں بھا اچ نسے سٹیندے، میں اپݨی کتاب سینے نال لینداں، توں اپݨی کتاب سینے نال لا، توں ہی ڄل بھا اچ تے میں وی ڄلداں بھا اچ۔ سبحان اللہ، نعرہ تکبیر، شان قرآن، علماء حق، علماء دیوبند، نعرہ تکبیر۔ ہݨ پتہ لڳ ویسی سچا کون ہے، جھوٹا کون۔ کتاباں کیوں بھا اچ سٹوں؟ اپݨی کتاب سینے نال لا، میں اپݨی کتاب سینے نال لینداں۔ ہیں؟ کتاب وچ موٹی قلم نال لکھیا پئے۔ حضرت نے جیلے ایویں آکھیا، اوندی شکل ایویں تھی ڳئی جیویں بھورݨی دا پچھلا پاسا۔ ہیں؟ ہک رنگ لہندے، ٻیا رنگ چڑھدے، ہک رنگ لہندے۔ آہدے حضرت، اے تاں سادہ لوگ ہن، سادہ لوح لوگ ہن، انہیں دے ایمان تے ڈاکہ سٹی کھڑا، انہیں دے ایمان تے ڈاکہ پیا مریندا میں، تہاݙے نال مناظرہ کون کرے؟ تہاݙے نال مقابلہ کون کرے؟ اللہ اکبر، کتاب میں چا آیاں، ایکوں تاں مصالحہ شصالحہ مل آیا ہمی، جیندے اتے بھا اثر نہیں کریندی۔ میں جو ایکوں سینے نال لا کے بھا اچ ونڄاں، مرݨا تاں نمی، میں بھا اچ سڑݨا تاں نمی۔ کتاب کوں تاں مصالحے لائی وداں، میں اپݨے جسم کوں تاں مصالحے نہ لا آیا ہمی۔ ہندو بھی ݙیکھݨ والے ہن، سکھ بھی ݙیکھݨ والے ہن۔ او پادری اوں میدان اچوں نکلیا۔ اللہ اکبر، اللہ دے قرآن اعلان کیتے، جاء الحق وزهق الباطل، جاء الحق وزهق الباطل، إن الباطل كان زهوقا۔ قرآن بھڄݨ والا نہیں، قرآن تاں بھڄاوݨ والا ہے۔ قرآن حق کتاب ہے، بے شک کتاب ہے، لا ریب کتاب ہے، بے عیب کتاب ہے۔ اللہ اکبر، کل بھی سچا، اڄ بھی سچا، کل بھی نسخہ شفا، اڄ بھی اللہ دا قرآن نسخہ شفا ہے۔ اوویں لا ریب ہے، جیویں 1400 سال پہلے لا ریب تے بے عیب۔ ہیں؟ یہودیاں دا ہک وݙا عالم آن پہنچا ہک مذاکرے وچ، جتھاں علماء دا مذاکرہ، وݙے وݙے اہل علم لوگ جمع تھیندے ہن۔ ہیں؟ ہک یہودی آیا، جبہ قبعہ پا کے، اوندی شکل بڑی وجیہ شکل، خوبصورت شکل۔ علماء فرمیندن، جیلے گفتگو کیتی سی، گفتگو بھی اوندی بڑی عجیب ہئی۔ بھئی اللہ نے ایکوں بڑی صلاحیت عطا کیتی ہے، بڑی استعداد تے قوت عطا کیتی ہے۔ ہیں؟ علماء اوکوں منتاں کیتن، توں کلمہ پڑھ چا، مسلمان تھی ونڄ، مسلمان دے حلقے وچ تیݙی بڑی تعظیم تھیسی، بڑی تکریم تھیسی۔ اللہ تیکوں ٻہوں علم ݙتے، بڑی صلاحیت ݙتی ہے۔ اے قرآن دے اتے ایمان گھن آ۔ سبحان اللہ۔ اچی آکھو سبحان اللہ۔ آکھݨ لڳا، ہاں، میں پیو ݙاݙے دا دین چھوڑ ݙیواں؟ ہیں؟ میں تاں نمھی چھوڑیندا۔ میں تاں ایں قرآن دے اتے ایمان نمھی گھنندا۔ نہ پیو دا دین چھوڑیندا، نہ ݙاݙے دا دین چھوڑیندا۔ میں تاں اپݨے دین تے قائم مضبوط۔ اللہ دی شان، علماء لکھدن، ݙوجھے سال جو ولا او مجلس لڳی، جیویں تہاݙا سالانہ جلسہ تھیندے، ولدے سال جو سالانہ جلسہ تھیا تے اوہی آیا۔ سبحان اللہ۔ ہیں؟ او جیڑھے ویلے آئے، آکھݨ لڳا، او لوگو، پچھلے سال میں آیا ہمی تے میں یہودیاں دا وݙا بݨ کے آیا ہمی۔ اڄ میں مسلمانیں دا مبلغ، اسلام دا، قرآن دا مبلغ بݨ کے آیا۔ اچی آکھو سبحان اللہ۔ اڄ میں گفتگو کریساں تے عظمت قرآن تے کریساں۔ اڄ میں گفتگو کریساں تے قرآن دی تاثیر تے کریساں۔ اڄ میں گفتگو کریساں تے اسلام دی برکات تے کریساں۔ پچھلے سال تیکوں منت ہی کیتی سے، ہک ہک عالم تیکوں منت کرݨ والا، خیر ہے، اڄ بغیر کہیں منت دے مسلمان تھیا کھڑیں تے قرآن دا مبلغ بݨیا ودیں۔ آکھݨ لڳا، ہاں، جیلے میں اتھاؤں ڳیا نا ولا، میکوں اللہ نے بڑا ملکہ عطا کیتے، میں بڑا کاتب ہاں، سوہݨی کتابت کرینداں، کتاباں لکھداں، سوہݨی کتابت کیتی ہم، تورات دے نسخے لکھیم، اپݨی طرفوں گڑبڑ کیتی ہم۔ ایݙو دا ایݙو، ایݙو دا ایݙے، ہیں؟ آیتاں وٹائمی، زبراں زیریں وچ شک، ہیں؟ رد و بدل کیتم۔ ولا یہودیاں کوں ونڄ کے او پیش کیتی ہم تورات، انہیں سارے گھدی ہے، ݙٹھی ہے، پڑھی ہے، گھن ڳئن، سارے نسخے میرے وک ڳئے۔ ول میں انجیل لکھی ہے، سوہݨی قلم نال انجیل لکھی ہم، ونڄ عیسائیں کوں ݙتی ہم۔ ہتھوں، ہیں؟ ہتھیں وچ او نسخے سارے میرے وک ڳئے۔ ولا میں ول آیاں قرآن لکھیم۔ آکھو سبحان اللہ۔ قرآن لکھیم تے قرآن اچ گڑبڑ کیتی ہم۔ اڳوں دیاں آیتاں پچھوں، پچھوں والیاں آیتاں اڳوں۔ ہیں؟ جتنا میں کر سڳدا ہم قرآن اچ گڑبڑ کیتی ہم۔ ولا اوندی جلد بݨائی ہم، بڑی سوہݨی، گتے سوہݨے، اوندے ورقے سوہݨے، صفحے سوہݨے، بڑی سوہݨے ورقے، سوہݨی کتاب مرتب کر کے ولا ڳیا مسلمانیں دے حلقے وچ، اوکوں ونڄاں ویچاں، مسلمان ہی گھنسن قرآن۔ جیڑھا گھندا ڳئے، اوہی میں ݙیہدا ڳئے۔ جیڑھا ݙیہدا ڳئے، اوں آکھے، یار، اے تے سارے قرآن نال نہیں رلدا، اتھاں آیتاں ٻی طرح ہن، اتھاں ٻی طرح ہن۔ او واپس کیتے۔ ٻئے کنوں ڳیا، اوں ݙٹھے، اوں آکھے، واپس گھن ونڄ، ساݙے ݙا دا نہیں۔ ٻئے کنوں گھن ڳیا، اوں آکھے، ساݙے ݙا دا نہیں، واپس۔ میں قرآن دے کئی نسخے تیار کر کے ول مسلمانیں دے کتب خانے تے رکھ آیاں، ہنیں کوں ویچ ݙیو، تہاکوں ہی اجرت ݙیساں۔ کئی ݙیہاڑے دے بعد ولا ڳیا، انہیں آکھیا، قرآن دے نسخے اساں سارے ویچ چھوڑے ہن، قرآن دے تیرے جیڑھے نسخے ہن ݙتے ہن، سارے وک ڳئے ہن۔ لیکن پہلے ݙیہاڑے بعد، ݙو ݙیہاڑے دے بعد، ترے ݙیہاڑے دے بعد، ہک ݙیہاڑے دے بعد ہک نسخہ ول آئے، ݙوجھے ݙیہاڑے دے بعد ٻیا نسخہ ول آئے، تریجھے ݙیہاڑے دے بعد ٻیا نسخہ ول آئے۔ جتنا نسخے ہن تیرے سارے وک ڳئے ہن، ہک ہک کر کے ولا سارے ول آئن۔ کہیں نہیں آکھیا جو تیرا لکھیا ہویا نسخہ صحیح ہے۔ ہنیں کوں ہیندے اندر شک ہے، رد و بدل ہے، ہیندے اندر تبدیلی ہے۔ او آہدن ساکوں اے قرآن قبول نہیں، ساکوں اوہو ݙیو جیڑھا پہلے نسخہ وچیندے ہاوے۔ جتنا نسخے ہن تیرے سارے ول آئن۔ اتھائیں میں کنے کوں ہتھ لائے، میں آکھیا میکوں سمجھ آ ڳئی ہے، قرآن سچا ہے، قرآن دا مذہب بھی سچا ہے۔ میں ہیں قرآن دے معجزے کوں ݙیکھ تے مسلمان تھی ڳیا۔ انجیل سچی ہووے ہا، ول آوے ہا، تورات دے نسخے سچے ہوون ہا، ول آون ہا، زبور دے نسخے سچے ہوون ہا، ول آون ہا۔ او محرف ہن، تبدیل شدہ ہن۔ قرآن اوویں محفوظ ہے جیویں 1400 سال پہلے۔ نعرہ تکبیر، شان محمد مصطفیٰ، شان صحابہ، عظمت قرآن، شان قرآن۔ قرآن نال محبت کریسو؟ آکھو انشاءاللہ۔ قرآن دے مدرسے نال محبت کریسو؟ ہیں؟ ایں باغیچے کوں گلشن بݨاوݨ اچ مولانا صاحبان دا تعاون کریسو؟ اللہ تعالیٰ تہاݙی زندگی اچ برکت عطا فرماوے۔ اللہ انہیں دے علم، عمل اچ، عمر اچ، زندگی اچ برکتاں عطا فرماوے۔ وما علینا الا البلاغ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔